Sport, Popo Sport, Topo Sport, Topo Sport, Popo Sport, Popo Sport. سلام زخبركم تخطاتلتي على توزينا سبورت النهو سناي مكتتال كونلكم دماي منام أرسنال تمالي ناي بريمير ليج مريحنتا نمعقاب كم نسري توروير كاكو السمدحان حلا ولداد ديفيد رايا حتيتا يام إذا كان تحجون مانشستر سيتي نحيد الساعات مريحنتا ركيبا نبرايتن انت انقدتا أرتيتا جن ملو تسعد اي كيك السنة ودي وانت تتبه لمقنانا يكونن بزي ملو عاقمخان بقعد كان كتعوت نحان تسواء بريمير ليج تعتر زحلنت غانتا كم توسخك أمام مخاني إز منلوم إذا كانتا أبز حلفة أنصار وولفسن إيفرتونن كبيد فتنة غونيفويا تمالي نبرايتن كأكلت بحدارتيعة أفرق وردر بريمير ليج بمخان دحري ناي فيلا سعرت سلسة خططالي ناي بريمير ليج عوض تمزقب زلام أرسنال مسكت على زقات معزلو مسبر تتصاوت تدميرو ميتاويت عقما كيرعايت سلستنت بتوصل انتهالوت ازمز دقاقم جن مسعوتات سيتي تدميرو أبحد وان واقا كيغفلا زي سقا ايكونن أبزنايت مالت صوتا أما بالعصر تربعة دا استمزقبت شطو مارتين أوديغار بفلاي أبناي قد عرفتي ننهر تصوتا كتقوص أصورو حقي زوايم لك كم أبوزحات قد أميتات جن شطو مستمزقبا أبحادقا كتود زي ترائيتا يكونتن أما بالسوسان 4 دياغو غومز نوصيت نابكل التحدى مسكيرو أب ستاديوم إمريتس زنبرو دقفت تاقانتا يخونو تسعوتا سقات كحدروم ترائيميوم برعدك تسعوتو أبز جمرلو تسعوت برايتن بزكالوم كفتنوهم حنساب كعسو أب تقالدات غانرس أبزب صحلو دما سراويت أرتيتا كسانتهم كتقف ترائيم حانت غانتا أب قدمي زلو مسمر مدقعتا شتو كمزقب أبزس قملو دما كمزا عينت عدلات مستفتر انتو حادة نتبتا معيل كاكتوتس كمتخل أنصار مقات امتخات مزمزو نغريوم أرسنال أبز حلفة 4 تصوتات شتو كتمزقبلو تخل عدلات كاب عصرته تشعت نتبخلته أبز بصحلو حانت شتو ترايا أبسكيعت مقات امتا كتأمد كيلام أبز حلفة 3 تصوتاتاون 4 نابقزا للداتا نستمزقبا شتوتات نزاقان تعاود كسنقا مخالن كالي رأسو زخالي نزا حساب زدرع قطريوم أرتيتاون دحرت قد امستعمن اللو نقر انتداني رخوينو اتوصيت أبكن دخل التبحادة لعليك ودا يقبعو كم زنبرايو أرسنال شتو كتمزقب النخالات شتو ناي ممزقب أعما بخمس زلون تداقص إلوغن أزيس أبي بني عاوت منفس أبحادة معالتي نبربحا زي كخير كمسخ اليوم تناي زور الدرز السمامعوم أبزنايت مالت صوتا أوشت ميداك قبرو زي كقل انت يالو زبل مقلت استوحبو تسقاطي أرسنال ديكلان رايسي نيروم تيمبر أما هرمت بمنبارو أبي ماناي مسمر مكل خال أرسنال مني كسلف زبل حتى كل على البحرياويوم قدم صوتا مجمارو قدم 15 كاكالا فيوري أبقزي موعي سونت بزقات مقداتي كاب صوتا بمقلايو ننقرات مليسوم دنقرقر كأتولو كيلوميوم أرتيتا نكالا فيوري بمايلس لويس كيل تكيو نديكلان رايس كا أبناي تيمبر بوتا كتس أوتو يمريتسوم أبسواتي رايس أبدحريت مارتين زوبمندي كلا خلالو بمهلاو أبسالساي كفال ناي ميدا خوينو زرقيو زلو بقعات بلوس رايل كاخمان زحلف هايكونن إذا إنجليزاوي ناي متقع عقمو أبزرقيو زلو وقتي تمالخا أمكل خال بزرقايو عقميو زي غوبرو ألو دوز بالمجلس اتوحيبو زلوم رايس أبستفل علي بوتاني ميدا كي تشجر عقمو كرئي مخالو دما إز مجلسي زبوزحي كونن جزيو حليو زمكنوم زنبرا فتنتات كم ناي مسمر مكل خالتس آتايم زمسلو ونيرم أما بل 4 حدن دغ ناي تقدم نماكسيمو دي كويبر كعسو خلقلو خلو أب ستاديوم إمريتس زنبرو دقفت أرسنال زهابو وطاقعيتون نايز مجلسي نيروم إذا تسقاطي أم كل خالت رايكي تحاصرة نما أكل مسيو نم مسمر مدقعتون كعصي لأخنيريوم زنبرو بوتا مس سلطانيو ميكيل أرتيتا يراخبو سل زنبرة دما كابت سلطانة تأزاز وسيدو نبدك غانتو كعلفو خلو مزنة حلقة غانتا أوديغار انتزيهلو نعو كمزقبا بزيت رتركت مسكرايت قمن أرسنال بولوس إن ديكلان رايس أبزرعيتلو ناي جوكورش عقمقن حجون غنا من محياشي أبي وازلهم
ደገፍቲ አርሰናል አብዝናይ ተማል ግጥም ገና ኣብ ካልኣይ ደቂቅዮም ነታ ትሮሳርድ ዝቀበሎ ኩዕሶ ከባኸና ምስተዓዘቡ ዓቅሎም ይውዳእ ከም ዘሎ ብናይ ምጉርምራም ድምፂ ገሊፆምሉ እዚ ተጻዋታይ ምስ ቡካዮ ሳካ ዘለዎ ናይ ምርድዳእ ወይ ከዓ ናይ ምንባብ ኩነታት እውን ድኹም ምዃኑ እዩ ዝግምገም ዘሎ ጆኮረሽ እቲ ካብዚ ናይ ክንፊ ተጻዋታይ ኩዕሶ ዝቕበል ፍሉጥ ኣጥቃዓይ እናኾነ ሳካ ግን ባዕሉ ከኣቱ ወይ ከዓ ናብ ካልእ ኣንፈት ኩዕሶ ክሰድድ እዩ ዝረአ ዘሎ ከምዚ ዓይነት ተርእዮ ከዓ ሳካ ኣብ ልዕሊ ዝሽወደናዊ እምነት ስለ ዝሰኣነ ድዩ ወይስ ቦታ መሓዝ ዘሎ ዘይምርድዳእ እዩ ዘጋጥም ዘሎ ምንጻሩ ኣገዳሲ እዩ ብሓፈሻ ክረአ ከሎ ግን ጆኮረሽ ኣብዛ ጋንታ ክሰምራይ ከኣለን ዘሎ እዮም ዝብሉ ፈላጣት ኩዕሶ እግሪ እንግሊዝ ኣርቴታ እዚ ተጻዋታይ ምስ ደቂ ጋንትኡ ዝህልዎ ውህደት ኣብ ዝቐልጠፈ ግዜ ዝመጻሉ ኩነታት ክደሊ ከም ዘድልዮ ዘጠራጥር ኣይኮነን እዚ ሽወደናዊ ናብቲ ዝእመነሉ ብቕዓቱ ምምላስ ኣብ ዝተሸገረሉ ኦዲጋርድ ግን ኣብ ኣፍ ደገቲ ብሉፅ ክእለቱ በፂሕሎ ቀዳሚት ሸቶ ኣርሰናል ንናይ ቀድም ማርቲን ኦዲጋርድ እያ ተዘክር ይብል ጋሪ ኔቪል እተጻዋታይ ናይ ምምላስ ኣንፈት ዝሓለፈ ሰሙን ኣብ ናይ ድሕሪ ዕረፍቲ ፀወታ ኣንጻር ኤቨርተን ከም ዘርኣየን ትማሊ ድማ ተቃሪቡ ከም ዘሎ ከም ዘመስከረን እዩ ዝሕብር እዚ ሓለቓ ጋንታ ኣብ ርእሲ ሸቶ ምምዝጋቡ ካብ ማእከል ሜዳ ኮይኑ እውን ንቴምፖ ጋንቱ ኣብ ምቁፅፃር ዝገበሮ ኣበርክቶ ዝነኣዲ ነይሩ ደቂ ጋንቱ ኣብ መስመር መጥቃዕቲ ንምርካብ ዝቐበለን ኳዓሳሱ ብቁፅሪ እተን ዝበዝሓየን ነይረን ናቱ ትኩርነት ድማ እዩ ንመስመር ምክፍፋል ጋነርስ ድርዒ ኮይኑዎ ነይሩ ዋላ እኳ ኣብ ናይ ካልኣይ እብረት ፀወታ ዝሕሊሉ እንትነበረ ብሓፈሻ ውፅኢታውነቱ ክግምገም ከሎ ግን ከም ኣወንታዊ ምምላስ እዩ ዝጥመት ጽዋ ፕሪሚየር ሊግ ንምዕታር ዝካየድ ዘሎ ቅልስ ኣብተን ተወዳደርቲ ጋንታታት ናይ 3 ነጥቢ ጥራይ ፍልልይ ተፈጢሩ ነቲ ግጥም ዝያዳ መቐረት ክፈጥረሉ ይኽእሉ ዘሎ ትማሊ ቀዳም እተን ኣብ ቅድሚት ዘለዋ ኣርሰናል ማንቸስተር ሲቲን ኣስቶን ቪላን ብተመሳሳሊ 2-1 ንመጋጠምተን ክስዕራ ምኽኣለን ድማ ተወሳኺ ተመሳሳልነት ሕልሚ ናይ ዘንጋንታታት ዘንጸባርቕ እዮም 18 ፀወታታት ኣብ ቅድሚኤን እናተጸበየን ከዓ ሚኬል ኣርቴታ ብ42 ነጥቢ ኣብ ቅድሚት ክቕመጥ ከሎ ጋርዲዮላ 2 ነጥቢ ኡናይ ኤምረ ድማ 3 ነጥቢ ድሒሮም ይስዕቡ ኣለዉ ነዚ ድራማ መሊሱ አንጠልጣሊ ንምግባሩ ድማ ኡናይ ኤምረ ድሕሪ ጽባሕ ሰሉስ ናብ ኤምሬትስ ከይዱ አንጻር ኣርቴታ ዝገጥም ምዃኑ እዩ እዚ ናይ ቀደም ዓላሚ ጋነርስ ኣብ ዝሓለፈ ርክቦም ንኣርቴታ ናይ ዝወቕቲ ካልኣይ ስዕረቱ ክስንድ ገይርዎ ምንባሩ ድማ ነዚ ግጥም እቲ ዝዓበየ ረስኒ ወሲኹሉ ዘሎ እዩ ገና እዚ ወቕቲ ነዊሕ ጉዕዞ ተሪፍዎ ብምህላው ዝቕፅል ግጥማት ጽዋ ፕሪሚየር ሊግ ንምዕታር ክውስን ዝኽእል እኳ እንተዘይኮነ ንሓዲአን ጋንታታት ግን ኣብ ደረጃን ለውጢ ዝገብር ብምዃኑ ተርኡ ኣቃሊልካ ዝርአ ኣይክኸውን እዩ ድሕሪ ዝግጥም 2 መዓልቲ ጸኒሑ ናይ ወርሒ ጥሪ መስርሕ ምስጋር ተጻወት ስለ ዝኽፈት እውን ሰለስቲአን ጋንታታት መሳርዐን ዝያዳ ንምድልዳል እንታይ ተወሳኺ ዕድጊ ክገብረአን ክንሪአን ኢና ኣብ ምጅማር ናይ ዝወርሒ ኣርሰናል ናብ ቪላ ከይዳ ብዝገበረቶ ፀወታ ኣብቲ ዝሓየለ ብቕዓታ ነይራ ክትበሃል ዝከኣል እኳ እንተዘይኮነ ነጥቢ ተማቒላ ካብ ቪላ ፓርክ ትወፅእ ግን ደቃይቂ ተሪፍዋ ነይሩ ትሮሳር ካብ ቦታ ተቐየር ተፃወት ተኣትዩ ነዚ ክውን ገይርዎ እናተባሃለ ኣብ ምውታት ካልኢታት ቪላ 3 ነጥቢ ተወስዳ ሸቶ ከም ዘመዝገበታ ይርስዓን ሚኬል ኣርቴታ ኣብ ዝሓለፉ 3 ዓመታት ጽዋ ፕሪሚየር ሊግ ንምዕታር ኣብ ዝቀራረበሉ ዝነበረ ግዜ አንጻር ቪላ ዝገብሮም ግጥማት ወሳኒ ኩነታት ክፈጥሩሉ ከም ዝኽኣሉ ንድሕሪት ምልሲልካ ክርአ ዝከኣል እዩ ኣብ 2023 ኣርሰናል ንቪላ 4-2 ምስረታ ዕታ ሚኬል ኣርቴታ ናይ ነዊሕ ዓመታት ሕልሚ ጋነርስ ዝፈትሓሉ ዓመት ኮይኑ ቀሪቡ እኳ እንተነበረ ኣብ መወዳእታ ግን እዚ ሕልሚ በኒኑ ናይ ሚያዝያ 2024 ስዕረት ከምውን ኣብ ጥሪ 2025 ካብ ናይ ክልተ ባዶ መሪሕነት ዝወደቐትሉ ግጥማት ንኣርሰናል ጽዋ ፕሪሚየር ሊግ ንምዕታር ዝነበረ ዓቕማ ኮላሊፍዎ እዩ ሕጂውን ኣብ ቀዳማይ ርክበን ቪላ ዝወሰደቶ 3 ነጥቢ ንሲቲ እንታይ ዕድል ፈጢሩሎ ርዱእ ኮይኑ እዚ ናይ ሶሉስ ካልኣይ ርክበን ከዓ ተወሳኺ ጸቕጢ ከየኸትል ኣርቴታ ዘየስጎ ኣይኮነን ኣርሰናል ኣብ ዝግጥም ልዕሊ ዝኾነ ነገር ከሲባቶ ዘላ ምምላስ ብሉፅ ተኸላኸላያ ጋብርኤል ማጋልሃስ እዩ እዚ ብራዚላዊ ነቲ ቀዳማይ ርክብ ናይ ዘንጋንታታት ደሚርካ ኣብ 6 ናይ ፕሪሚየር ሊግ ፀወታታት በኺሩ ድሕሪ ምጽናሕ እዩ ትማሊ ቀዳም ተቐይሩ ናብ ሜዳ መጺኡ ኣብ ቅድሚት ዘለዋ ኣርሰናል ቪላን ሲቲን ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ ናይ ወርሒ ጥሪ መስርሕ ምስጋር ዝረብሓ ጋንታታት ተባሂለን ክጥቀሳ ይኽእላ እየን ኣርሰናል ኣብ 2023 ንትሮሳር ጆርጊኒዮን ጃውኪን ኩዌሪን ኣብ ናይ ጥሪ መስኮት መስርሕ ምስጋር ተጻወትያ ናብ መሳርዓ ጸንቢራቶም ነይራ
سيتون عامي كم زوانيا 300 مليون باوند أبكم أومار مارموشن نيكو غونزاليزن زعمسلو تتصاوت تطفيام ቪላውን እንትኾነት ኣብቲ ግዜ ንማርኮ ኣሰንሲዮን ማርኮስ ራሽፎርድ ናምጽያ ካብ 14 ጸወታታት 29 ነጥቢ ብምውህላል ንቦታ ቻምፒየንስ ሊግ ክትቃለስ ክኢላ ምንባራ ኣይርስዕን ኣብዝናይ ሎሚ ናይ ወርሒ ጥር መስርዕ ምስጋር ተጻወቲ እቲ ዝዓበየ ኣርእስቲ ኮይኑ ዘሎ ናይ አንቶኒ ሰመኒዮ ጉዳይ እዩ እዚ ተጻዋታይ 65 ሚልዮን ፓውንድ ናይ መዕጸው ውዕሉ ክፍሊት ፈሲስዎ ናብ ሲቲ ክኸይድ ከም ዝደለ ኣፍሊጡ እዩ እዚ ጋናዊ ተጻዋታይ ናብ ኢትሓድ ምምጽኡ ምዝውድ ንጋርዲዮላ ጽዋዕ ፕሪምየር ሊግ ካብ ኣርቴታ ንምምንጣል ኣብ ዝጽዕረሉ ዘሎ ግዜ እንታይ ኣማራጺታት ክፈጥረሉ ይኽእል ድማ ንጹር እዩ أرسنال ولا كم تفيلا أفريق صوتات ناي 2023-24 نمورغان روجرز كاب ميدس بروزمز آتو لو تقبر زخل تسعاتا ينتزيمز زخون وفري أي قبر نيلا أي تزاربت نزلام فيلا ولا قابق أدام أولي واتكينس أب ستانفورد بريدج كلت الشتات كمزقبل لان تخالة أتقعي كمزد لياغن زد أرات ريالن واتكينسن دونيال مالنن أب مونغو تشعت ناي بريمير ليج شتات ريزلوم بحفش شؤون 29 شططات تاغانتا كاب قدامو 6 غانتاتات اتزوحديو نزن قدامو 3 غانتاتات كثيرن زلوا تصاوتي اتزدلي زلوا عواتات كيغوناصفا كمص زخل تصابو اممكاتون توسخ امام اللون أرسنال أبزناي برايتون صوتا تيمبرن كالافيورن أي نمبر 1 بن وايتن كريستيان موسكيرانو سلازي اللو نناي دحريت مسمرا كساب كندي سأليو مقماتو أيتس أقمن ولا قوى أتدعرنا ويح كان مسبرتو زحاوية جابريل جاسوس تماليسو تصفاهيبون تحلوه كاي هافارتسجن جنان خملس قريب زبل حبريتا يزلهم سيت دما ولا قوى جون ستونسن جيرمي دوكون أبك أربا كملس وامخانم زغلس انتخونه نو أومار مارموشن ريان أتنورنجن نوانج أفريقيا سديدا زلام فيلاون نت دونجي زخده إيفان غوسانج دميركا زدلي واتتصاوت نابزور الدر لإخا كم زلا يفلت إذن غانتاتات زي مهلاو زوم تتصاوتي انتاي تصاقم يمصالن زي كونه دما نزوم تتصاوت بخمي يتكومي اتقند نگر كوين زلم أرسنال زحلف عمت سبورت هافاردسن جابريل جاسوسون مستفليوا انتاي امارات ايتات تريفواني رمزكار اخاليهم لما عمتكا كم زعينت كونتات كقات ما تدلي كونتن أرسنال إذن سلوس أنصار فيلا تقبرو صوتات رياي كونن كتحساسبا أبز قصل صوتاون كميدا أوزاي أنصار برنماوس أميدا أنصار ليفربول كميدا أوزاي أنصار فورست أميدا أنصار مانشستر يونايتد بتقطع عليه أكد قدم اتصبق كوين اللازلو نجر نتاسلي النابلت نبراب أي ترتامت أزلا ليفربول بزي صلاحن إساء انترخبا مهلاوايو زغصل صوتا سيتي نابتا بوانش أفريقيا أزيات هاسيا زلا ساندرلاند كيدا مقتامي خون بدحريو أميدا أنصار تشلسن برايتنن كميدا أوزاي أنصار مانشستر يونايتد أميدا أنصار أبتحت زلا أولفسيوم ناب أولترافورد كيدا تقبرو نايدر بصوتا خا اتزيادة تتنكا قلو قتامي خون نافيلا انتدع مسئينا زاقانتا سولوس كاب أرسنال سلستنت بموساد مالت نت تاريخ ليستر كتدوغمو تخيل ديانا تبالي زقا وحزلو زيناتات زيادة تخرد كمزوها بوخ قبريو مخنياتو زغص القطمات ناي زاقانتا زحلف عمد أبكرت تأقري مزل سعرتن قانتا سلزخون فيلا دحرني أرسنال قطم أنصار فورست بالاس إيفرتون نيوكاستل نيزلوام زغصل قطم أرسنالن أستون فيلان درو أتوكرو سيحيبلو أبزولو غزي أوناي إمرا كلت أقدس تسعاتي أبزوصان صوتا كخسر تقديدو اللهم ماتي كاشن بوباكر كاماران تمالق أدام أب ستانفورد بريدج حمشاي بيتشاكار بموسادوم أنصار أرسنال كم زي هلو ترقاقيت إيوم بفلايتي أبيماني مسمر مكلخال فيلا وصان زخونن أبز حلف ركبن دماك قدامي تبلس تشتو مزجيبو زنبرن كاش زي مهلاو نفيلا عبس فيعيت مخاني إز من اللوم كاماراون انتخونه بزي كازقات وممقودة التاتقريفكا كم كند تسعاتي أوناي إمرأي كوين زلوم أوناي إمرأ أبوتا كاش نتخصاب حجيناي بريمير ليكس أوتا زي كايد زلو أندرياس غارشا كسلفو تقول اللوم أزز حلفت ري كاب لافان تزمت أود عسران كلتن عمد خلاخلاي مز سلفكا أرسنال زيادة زدخ مقوني نابلدات فيلا تعطولو كتركب كم تخيلي بأقو تقميت زلوم
እዚ ተጻዋታይ ምስ ጋብሪኤል ማርቲኔሊ ትሮሳርድ ወይ ከዓ ኤበረቸ ኤዘ ኣብ ዝራኸበሉ ኣርሰናል ዝያዳ ብልጫ ክህልዋን ነዚ ኣብ ናይ ሻምፒዮን ጉዕዞኣ ብተደጋጋሚ እንቅፋት ዝኾና ዘሎ ሰልጣኒ ክትዕወተሉ ከም እትኽእል ድማ ይሕበር። ኣርቴታ ምስኡ ናይ ኤምረ ኣብ ዝተረኸበሉ 8 እዋናት 2 ግዜ ጥራዩ ሙሉእ 3 ነጥቢ ሒዙ ካብ ሜዳ ክወፅእ ኽኢሉ 4 ግዜ ተሳዒሩ 2 ግዜ ከዓ ማዕረ ተፈላሊ ነይሩ። ስለዚ ጽባሕ ሰሉስ ነዚ ክድምስሶ እቲ ዝዓበየ ዕድሉ እዩ። ሙንዶ ዲፖርቲቮ ዝተባህለ ማዕከን ዜና ስጳኛ ብዝቕንያት ኣብ ደገፍቲ ባርሰሎና ኣመልኪቱ ብዘካየዶ መጽናዕቲ ዝረኸቦ ውፅኢት ኣርእስቲ ሰሪሕሎም። እዚ ማዕከን ዜና ንደገፍቲ ዛጋንታ ኣብ 2026 ክሽየጡ ዘለዎም ተጻወትቲ መነመን እዮም ዝብል ከምኡውን ውዕል ሮበርት ሉዋንዶዊስኪ ዶ ይተሓደስ ወይስ ውዕል ራሽፎርድ ቀዋሚ ይኹን ዝብል ሕቶታት ኣቕሪቡ ነይሩ። 37.3 ሚታዊት ካብቶም ደገፍቲ ፍራንክ ዲዮን ካብታ ጋንታ ክወፅእ ኣለዎ ብምባሎም እዚ ተጻዋታይ ኣብ ቅድሚት ክስራዕ ከሎ ብድሕሪኡ ከዓ ብ32.9 ሚታዊት ሮናልድ ኣሮኾ ኮይኑሎ። ኣብቲ መጽናዕቲ ብተወሳኺ 59.3 ሚታዊት ሉዋንዶዊስኪ ይኣኽሎ ይፋኖ ክብሉ ከለዉ 31.6 ሚታዊት ከዓ ይጽናሕ ዝብል ድምፂ ከም ዝሃቡ ተፈሊጡሎም። ኣብ ጉዳይ ማርኮስ ራሽፎርድ ድማ 54.6 ሚታዊት ውዕል ተጻዋታይ ናብ ቀዋሚ ክሰጋገር ዝብል ድምፂ ሂቦም ኣለዉ። 35.6 ሚታዊት ካብዞም ደገፍቲ ናብ ማንቸስተር ዩናይትድ ይመለስ ኢሎም ድምፆም ምሃቦም ግን ንራሽፎርድ ሙሉእ ሓጎስ ዝፈጥር ኣይኮነን። ኣብቲ መጽናዕቲ 6 ሚታዊት ውፅኢቱ ኣብ መወዳእታ ተራእዩ ክውሰን ኣለዎ ዝብል መልሲ እውን ኣሎ። ወዲ 28 ዓመት ራሽፎርድ ኣብ ባርሳ ሕጉስ ከም ዘሎ እዩ ዝግለጽ። ውዕሉ ቀዋሚ ንምግባር ድማ ኩሉ ዝከኣሉ ጻዕርታት ኣብ ምግባር እዩ ዝርከብ ዘሎ። ዛጊት 7 ሸቶታት ከመዝግብ ከሎ 11 ሸቶ ዝኾና እኳ ዓሳሱ ከዓ ከም ዝሰርሐ ሰነዳት የረድኦም። ካብ 163 ጸወታታት 109 ሸቶታት ዘመዝገበን እሙን ኣገልጋለታ ስጳኛዊት ክለብ ምዃኑ ዝእመነሉን ሮበርት ሉዋንዶዊስኪ ግን ካብ ካምፕኑ ምርሓቁ ከም ዘይተርፎ እዩ ዝግለጽ። 59 ሚታዊት ካብ ደገፍቲ ባርሳ እተጻዋታይ ክፋኖ ምሕባሮም ድማ ምናልባት ኣንጻር ኣትሌቲኮ ማድሪድ ፍጹም ቅላዕ መቕጻዕቲ ድሕሪ ምስሓቱ ካብ ዝወሰድዎ ገምጋም ክኸውን ከም ዝኽእል እዩ ዝግመት። እተጻዋታይ ነታ ፍጹም ቅላዕ መቕጻዕቲ ሰማይ ምስ ሰደዳ ብዙሓት ጋዜጣታት ስጳኛ እታ ዝኸፍአት ፍጹም ቅላዕ መቕጻዕቲ ናይዚ ዓመት ክብላ ዘሊፈነኦ ከም ዝነበራ ኣይርስዓን። ጀርመናዊ ሓላው ልዳት ባርሳ ኣንድሬ ተንስተገን እውን ካብ 342 ሰባት እዮም ክሽየጥ ኣድሚ ይጾምሉ። ያሚነ ያማል እውን ካብ ደገፍቲ ዛጋንታ ጸላእቲ ይሰኣነን ዋላ እኳ 2 ሰባት ጥራይ ካብ ኑ ካምፕ ይውፃእ ዝብል ድምፂ እንትሃቦም። ክቡራት ተኸታተልቲ ነዚ ዕለት ዘዳለኽዎ ትሕዝቶ ኣብ ዝፈጺመ ኣለኹ ስለምክትታልኩም ኣዝየ የመስግን። ሰላም ወሰናይ ንኹልና። Sport.